اگر صدای ما را بشنوند این آدم را قبول نکنند و روانش کنند تاجیکستان. رحمان استعفا. در رویش بگویم که تو دیکتاتور، تو خلق مردم بیچاره مظلومی این مستضعف تاجیکستان ظلم میکنی و میخواستیم همه را بگویم که تا کی اینقدر ظلمی بالای مردم، تا کی قدر فریبی بالای مردم که айдистай ҳамин режим модари мо я зана ки 60 солара ҳар рӯз аделкашӣ дар он вақти карантин, дар он вақти коронавирус ҳар рӯз аделкашӣ, адел файрудкунӣ, айдистай ҳамун адели чия асабош безе баъд чи дили инфакти дил чи дили шикафид му. برادرها و برادرانی که در اینجا ما را میبینند، ما هم در اینجا اعتراض خود را بیان میکنیم و اونانی که رحمان و دیکتاتور را در این دولت‌های دموکراتی دعوت کردن و با یک دیکتاتور در میز میشینند و مشورت میکنند، با اونا ناراضگی خود را بیان میکنیم و از این حکومت‌های دموکراتی خواهش میکنیم که با این دیکتاتور یگان داد و گرفت و یگان رفت آمد نکنند، چون که این دیکتاتور در دولت خود و با ملت خود خیانت کرده است و کرده ایستاده است و تا حال شکنجه و قتل و غارت در زندان‌های تاجیکستان دوام دارد و همین خاطر به ملت تاجیک این را میرسانم که انشاءالله در هر جایی که رحمانوف رفت در اونجا حتما مخالفین و مبارزین هستند که از حقوق آنها حمایت و جانبداری میکنند انشاءالله. و خود در حق ما دعاگو باشین. سلام علیکم و رحمت الله و برکاته. خب سلام و درود حضور بینندگان عزیز، همدیران ارجمند. امروز ما 13 نوامبر در نزد دفتر اتحادیه اروپا قرار داریم و ما از آنجا در اینجا جمع آمدیم تا که به گوش جهانیان، به گوش سازمان‌های بین المللی حقوق بشر برسونیم که امروز امام علی رحمان یک دیکتاتور به اروپا سفر کرده است، بخصوص به مقر دفتر اروپا در کشور بلژیک در شهر بروکسل. ما می‌خواهیم به تمام جهانیان برسانیم که نباید یک دیکتاتور، یک شخصی که 30 سال در تاجیکستان یک حکومت، یک رژیم خانوادگی تشکیل کرده است و تمام قانون‌های کشور، قانون‌های بین المللی را زیر پا کرده است، مردم و فعالان سیاسی را به سال‌های طولانی و حبس ابد محکوم کرده است و سر مردم کشور ظلم می‌کند. باید بدانند این رژیم، این حکومت، این دیکتاتور و خصوص خود رحمان بداید که هر یک جرمی که امروز او صادر میکند، هر یک گناهی که او میکند، هر یک گناهی این نقطه به نقطه ناچکمانده و نرسانده من از با نمایندگی از کمیته شهروندی نجات گروگانان و زندانیان سیاسی میرسانم. در اینجا میگویم که همه جرم و جنایات و خیانات این رژیم خانوادگی ثبت میشوند، اینا به همه زبان ها ترجمه میشوند، نامه ها و اعتراض نامه ها و تمام و شکایت نامه ها و تمام سازمان های بین الملل و حکومت هایی که کشورهایی که در آنجا قانون انسان، کرامت انسان حفظ می شود و اون کشورها بوده رسانیده می شود و روز رحمان و رژیم و همه اطرافیان و اونانی که ظلم و جبر میکنند و این گناه خود در نزد قانون و در قیامت در نزد خداوند جواب خواهم گفت. یک وجب خوب کشور کسی به کسی نمیتونه. شاید که این اونجا قید کردن بریتانیا و فرانسه 116 سال جنگ کردن به یک قطعه زمین، ولی این انسان که ملت فروش است، وطن فروش است، خاک وطن را فروخته است و امروز با یک انسانی که رئیس جمهوری مهدی حمدین دموکراسی او را دعوت کرده است، این کجا چی منطق است که در کجا قرار میگیرد؟ خب امام علی رحمان یک قاتل است. اون
ملت خود را نیست کرده است. یگان نخبگان سیاسی امروز همه در خارج از کشور قرار دارند. کسی که کمتر عقل فراست سواد دارد از کشور میگریزد. در یگان کشور دنیا شما تصور کردن نمیتونید که کشور نیست که 8 ماه سوید ندارد، ولی رحمان میگه که امروز شکرانه این وطن کنید، شکرانه نکنید که در این وطن شما زندگی نکنید. و آخرین برآمد امام علی رحمان ما رو بسیار تاثیرگذار کرد. اون گفت که شما میتونید مسجد برید، این گپش دروغ است. شما میتونید نماز بخونید، این گپش دروغ است. ولی از این دروغترش یک گپ که شما هیچ وقت به سیاست حکومت دخالت نداشته باشید. یعنی دخالت کردین، یعنی قضیه زید سعیدov، مدروزی اسکندرov و مبارزان حزب نهضت اسلامی تاجیکستان که امروز در زندان قرارند قضیه‌تان همین میشن، یا که مثل شهید مولانا قوتوف در کشوری بیگانه در کشوری دیگر ملت میروه اپوزیسیونی خود را بین میبرد. با این نفر من حیرانم برای چی اتحادیه اروپا امروز خود بروسل دعوتش کرد و امروز یعنی فردا و روز دیگر 12 14 در فرانسه قرار میگیرند. اگر صدای ما را بشنوند این آدم را قبول نکنند و روانش کنند تاجیکستان. رحمانوف استعفا. همینطور ما از حکومت و رژیم رحمانوف طلب داریم که زندانیای سیاسی را آزاد کنند. ما از رژیم رحمانوف طلب داریم که حقوق احترام به حقوق انسان کنند. ما از حکومت رژیم رحمانوف طلب داریم که رحمانوف را به استعفا فرستاند. تشکر زیاد برادران عزیز و آنهایی که امروز اشتراک کردند. من هم از نام خودم و از نام تمام اهل برادرایی که اعضایان پیمان ملی تاجیکستان از رهبریت پیمان ملی تاجیکستان تشکر میگویم و انشالله تا بازدید. تشکر. салом бинандагони азиз ва ҳамватанони касоне ки моро ин шабрӯз мунтазир буданд ва аз пешвози гарми ин диктатор аз тарафи ҳаракати сиёсии гурӯҳи 24 мунтазир буданд. алон мо тими аввале ки мехостем диктаторро дар болояш дар рӯяш бигӯем ки ту диктатор, ту халқи мардуми бечораи мазлуми ин мустазафи тоҷикистона зулм мекунӣ ва мехостем ҳамеро бигӯем ки то кая ин қадар зулми болои мардум, то кая қадар фиреби болои мардум ки ман як давлати демократӣ ҳастам, аммо як давлати диктатурӣ дар худ сохтаӣ ва як давлати авлодӣ сохтаӣ. ҳар рӯз як каса тирма кардан, як кас лайк мундай тирмаш кардан, як кас мулло аз он гуфтай тирмаш кардан, як мулло бачаша ё ҳамсояша я ҳарфи ислома нишон додай тирмаш кардан. барои ҳичи тирмаш кардан. хусусан худам барои як кори бе ҳичи бурдагиам 11 солум хундагиам, 15 солум хундагиам. шумо мутмаине ки агар тоҷикистон шуморо аз олмон истеъдод кунанд, яъне болото мушкилот мебиёд? мутмаинам. файрод кардан хунавадагиёмона азият файрод мекунанд. зани ман мисол дар ин кор ман мисол чиштагиам, мисол дарои мисол ноҳаққӣ гап задастам. зани ман дар инҷа чия? мақсад қатъим алоқа дар нест, гап намезана, занг намезана. ай тарси ки? ай тарси режим. модармам инмини як сол пеш гузашт. модармам гузашт айдистай ҳамин режим. модари ман як зана ки 60 солара ҳар рӯз аделкашӣ, дар он вақти карантин, дар он вақти коронавирус ҳар рӯз аделкашӣ, адел файродкунӣ, айдистай ҳамон адели чия? асабош безе баъд чи дили инфаркти дил чи дилиш кафид му. яъне аз фишори зиёди мафҳумот ба ин ҳолат. воқеан чунин ҳаст. воқеан яъне рақибе ки мо шумо дорем воқеан рақиби бисёр номард ҳаст. ҳатто ба зан, ба мард, ба кӯдак, ба ҳеҷ касе раҳм надорад.